پیسہ کلا کنے، اوکے؟ نا۔ پیسہ ایکسچینج کنے، بدلی کنے۔ ایکسچینج کنے، بدلی کنے۔ پیسہ بزیر شے توکا ماکا، اوکے؟ بٹنا بجا۔ چی لوٹے کنے تو، ما لوٹا ایکسچینج کنا، اوکے؟ ایکسچینج آ جنا، بس۔ ایکسچینج آ کنڈے گی۔ یعنی شمارا گوشی شمے کرا چی پیسہ استے، جیسے منی کرا سعودی ریال استے، اوکے؟ اور شمارا گوشی پرائس چچکے، اوکے؟ ما پرائس زانت، نیکسٹ جا، بس، یعنی کم صبر کا۔ اشی، اے دکان باب پچ بیت، اوکے؟ اوکے، ما یعنی پیسہ ایر کا، اشی، ما دو دو پیسہ دو 500 گی تو مطلب 50 50 100 دن۔ من پیسہ ایر نی کتا۔ ترا گوشی دا چی کہ چچو تو پیسہ ما کتا وتی مشین نے توکا۔ چچو پیسہ ما کتا، او گفت مارا مصری چچو پر ملی، چچو دا۔ یہ بس دا روچے کمو کہ برداشت بکنے پھر بھی۔ اوکے، یعنی شمارا پکا بکنے دا چا کنفرم شے۔ شما دو 500 ریال ما کتا، اوکے۔ ٹوٹل 1000 ریال بیتا، اوکے، ٹوٹل شمارا 1000 ریال بیتا۔ ما اوکے پکا کو، کنفرم کو، نکنے کنٹینیو۔ شمارا وشی، شمے ٹوٹل پیسہ انچو بے، شمارا انچو دا۔ کینسل بجا، بس۔ اے رندا آلریڈی کنورٹ با، پورا چیز درکایا، دا چیز درکایا۔ درو مصری کنے با، اوکے؟ چونکہ ہر یک چیز ہستے، اوکے، انگلو کہ سعودی گے، دلاری، اوروپائی، اوکے، چار رشین، اوکے۔ ایشی جا پیسہ بدل بیتا ڈائریکٹ۔ ایوہ، ڈائریکٹ پیسہ بدل بیتا۔ ماشاءاللہ، اوکے۔ چو باز بیتا۔ پورے چیزاں، اوکے۔ نی پدا شان بکن گو۔ نی ما کم کم کنے، ما ٹرائی کنے گا۔ آو نا، بھروسہ نے دزیتے مار نہ داتے۔ او، شا ایر کن سر۔ دلارا، دلارا ایر کن۔ اے، ایشی ای بینک ہے، ہاں، یاد بکنے۔ ایشی دو فرو ہستوں، بس یکے دیگہ یکے، ہمدے بس پیسے کشتے، دومی چو وت تبدیل کنتے۔ اے باز شر چیزے۔ یلا پدا نیکسٹ ونس مور ٹائم، اوکے۔ اے نہ، نہ لوٹیتے، نہ لوٹیتے۔ شش بر دومی ہم پیش درا۔ نیکسٹ۔ دومی چا آدیے نے، اے آدیے نا فائدہ نے۔ اوکے، ما جا نیکسٹ، ڈائریکٹ چی لوٹے کنے، ملک ایکسچینج، انشی صبر کا، اندا من پیسے ما کنا۔ اوشی چا یورو، آسٹریلی، کویتی، سعودی، دیگہ دلار۔ من کرا اے استے، شمارا شی ریٹا گوشی۔ ما گڑا بس یہ زانتا، ما کنٹینیو جا۔ کنٹینیو جا، اوپن سم سم پچ بیت، پیسے ما ایر کنا۔ اوکے، بند کنتے۔ او، لکھتا 30 کا، 30 نوٹا چہ زیادہ ما مکنے ہاں۔ میکسیمم 30 نوٹا۔ تو بل چچو ما کو؟ ما نزانا نی گوشی ترا۔ بلکہ زیادہ ہم مار نہ داتے باقی۔ خیر بھی مسئلہ نہیں، بینک کے۔ بینک تو آئی لکھتا ترا پیسرا چو فون کتگے۔ ایوہ۔ انی یک منٹ، please take your money. سر زیادہ ہی تو ما کو۔ نہ۔ اچھا، یکی در کتے۔ یکی در کتے۔ اوکے۔ چلے کتگی پکا تو ہم چکا؟ پنچ، او، پنچ۔ اوکے، برابر بیتا۔ پنچ پنجے گوشی دا۔ ٹوٹل پرائز انچو بیتا، ترا انچو ما دیاں۔ اوکے۔ کنٹینیو من کو۔ دینارے دزتے چکرا۔ انا مارا واپس داتے شے پرابلم استے نبی۔ پرابلم نہ، زیادہ ہی نہیں۔ واپس یہ کلا نیستے انی شکرا۔ 50 دینار۔ تو پورے ما کتا برات۔ دکانے چے۔ نہ پورے تو ما کتا، پورے ما مکتی نہ گڑا کے برابر۔ اوکے۔ یلا، انی در کہتے ہیں، please wait, your transaction is being processed. Please take your money. Okay. کجا نیت کے جو کجا چی بزیر نے؟ ہاں بیا۔ زیادہ پیسہ ما کن چو مشین شیر بیتے۔ ہاں بیا، دیگہ پیسے داتے شی بزیر۔ یک، دو، سے، چار، پنچ۔ ارے، یہ نکتن دے دومی بار بارے چیا۔ اللہ عالم۔ مسئلہ نہیں، لیکن اوکے، ما یعنی ماشاءاللہ برابر بیتا میں کا۔ اوکے، المهم میں بیتا، ڈائریکٹ در کہتے، شما کرا رسیدی در کہتے، خلاص۔ اوکے، ال کجامے، اوکے، بینک آف مصر، سوہو اسکوائر فل شروعات آیا۔